مصطفیٰ کا گھرانہ سلامت رہے، مصطفیٰ کا گھرانہ سلامت رہے، مصطفیٰ کا گھرانہ سلامت رہے، مصطفیٰ کا دیوانہ سلامت رہے، مصطفیٰ کا دیوانہ سلامت رہے، پل رہے ہے جہاں سے یہ دونوں جہاں، پل رہے ہے جہاں سے یہ دونوں جہاں، او سخی آستانہ سلامت رہے، او سخی آستانہ سلامت رہے، مصطفیٰ کا گھرانہ سلامت رہے، اے نکی رین بولے مجھے قبر میں، اے نکی رین بولے مجھے قبر میں، مصطفیٰ کا دیوانہ سلامت رہے، مصطفیٰ کا دیوانہ سلامت رہے، مصطفیٰ کا گھرانہ سلامت رہے، حکم تھا کہ ادا ہو نماز 50، حکم تھا کہ ادا ہو نماز 50، آپ کا آنا جانا سلامت رہے، آپ کا آنا جانا سلامت رہے، مصطفیٰ کا گھرانہ سلامت رہے، اطرت فاطمہ پر اجاگر نثار، اطرت فاطمہ پر اجاگر نثار، طیبہ طاہرہ عابدہ جاہدہ ساجدہ صابرہ سیدہ کا گھرانہ سلامت رہے، سیدہ کا گھرانہ سلامت رہے، قادری آستانہ سلامت رہے، مجددی آستانہ سلامت رہے، نقشبندی آستانہ سلامت رہے، چشتیہ آستانہ سلامت رہے، مصطفیٰ کا دیوانہ سلامت رہے، کوئی طیبہ میں یہ آقا کو بتائے جا کر، کوئی طیبہ میں یہ آقا کو بتائے جا کر، کوئی طیبہ میں یہ آقا کو بتائے جا کر، کوئی طیبہ میں یہ آقا کو بتائے، گزرے ہوئے لمحوں کی بہت یاد ستائے، گزرے ہوئے لمحوں
کی بہت یاد ستائے گزرے ہوئے لمحوں کی بہت یاد ستائے اللہم مت چھیڑ صبا مجھ کو ابھی زخم ہرے ہے مت چھیڑ صبا مجھ کو ابھی زخم ہرے ہے مت چھیڑ صبا مجھ کو ابھی زخم ہرے ہے ایسا نہ ہو پھر آنکھ سے آنسو نکل آئے ایسا نہ ہو پھر آنکھ سے آنسو نکل آئے گزرے ہوئے لمحوں کی بہت یاد ستائے اللہم صلی علی محبت سورہ پڑھیں علی مبارک تم دیتے ہو مبارک مبارک تم دیتے ہو ہمیں حج و زیارت کی میرا غم بھی تو دیکھو میں مدینہ چھوڑ آیا ہوں گزرے ہوئے لمحوں کی بہت یاد ستائے گزرے ہوئے لمحوں کی بہت یاد ستائے جا کر کوئی طیبہ میں یہ آقا کو بتائے جا کر کوئی طیبہ میں یہ آقا کو بتائے گزرے ہوئے لمحوں کی بہت یاد ستائے گزرے ہوئے لمحوں کی بہت یاد ستائے جسے دیکھنی ہو جنت او نبی کے در سے گزرے جسے دیکھنی ہو جنت او نبی کے در سے گزرے او جہاں جہاں سے گزرے اے وہاں سے گزرے او جدھر جدھر سے گزرے اے ادھر ادھر سے گزرے جسے دیکھنے ہو جلوے کرم صاحب امم کے جسے دیکھنے ہو جلوے کرم صاحب امم کے مدینہ طیبہ کی کسی راہ گجر سے گزرے او مدینہ طیبہ کی
کسی رہا گجر سے گجرے علماء حضرت راسেন হুজুর পাক বলেছেন যে আমি রাসূলুল্লাহ আমাকে আমার রওজা দেখে গেল সেজন্য আমাকে জিন্দা অবস্থায় দেখে গেল मैं किन से कहूँगा हुई दीद मुझको उनकी मैं किन से कहूँगा हुई दीद मुझको उनकी कभी उनका सब्ज गुंबदे जो मेरी नजर से गुजरे कभी उनका सब्ज गुंबदे जो मेरी नजर से गुजरे फकत उनका ही वसीला जो हमेशा काम आए फकत उनका ही वसीला जो हमेशा काम आए बड़े इनकलाब आए वो तमाम सर से गुजरे बड़े इनकलाब आए वो तमाम सर से गुजरे मैं मरूं तो मेरे लब पर हो रियाज जिक्र उनका मैं मरूं तो मेरे लब पर हो रियाज जिक्र उनका यही की दुआ है या रब जो दरे असर से गुजरे यही की दुआ है या रब जो दरे असर से गुजरे जिसे देखनी हो जन्नत ओ नबी के दर से गुजरे जिसे देखनी हो जन्नत ओ नबी के दर से गुजरे जिसे देखनी हो जन्नत ओ नबी के दर से गुजरे ओ जिधर जिधर से गुजरे ए उधर उधर से गुजरे ओ जिधर जिधर से गुजरे ए उधर उधर से गुजरे तेरे दामने करम में जिसे नींद आ गई है जो फना ना होगी ऐसी उसे जिंदगी मिली है कोई बच्चे हुजूर पाकेर कदमे जे मरे गেল হুজুরের কদমে যে ঘুমিয়ে পড়লো তাকে আল্লাহ এমন জিন্দেগি দিল যে জিন্দেগি আর কোনোদিন ফানা হবে না যে জিন্দেগি আর কোনোদিন শেষ হবে না আমার আল্লাহ বাকার জীবন দান করলো একবার জোরে বল तेरे दामने करम में जिसे नींद आ गई है जो फना ना होगी ऐसी उसे जिंदगी मिली है मुझे क्या परी किसी से करूं अर्ज मुद्दा में मुझे क्या परी किसी से करूं अर्ज मुद्दा में मुझे क्या परी किसी से करूं अर्ज मुद्दा में मुझे क्या परी किसी से करूं अर्ज मुद्दा में मेरे लौ तो बस उन्हीं के दर जूद से लगी है मेरी लौ तो बस उन्हीं के दर जूद से लगी है तेरे दामने करम में जिस नींद आ गई है जो फना ना होगी ऐसी उसे जिंदगी मिली है तेरी याद तब की देकर मुझे अब सहा सुला दे तेरी याद तब की देकर मुझे अब सहा सुला दे तेरी याद तब की देकर मुझे अब सहा सुला दे तेरी याद
یاد کب کی دے کر مجھے اب سانس سلا دے، مجھے جاگتے ہوئے یوں بڑی دیر ہو گئی ہے، مجھے جاگتے ہوئے یوں بڑی دیر ہو گئی ہے، تیرے دامن کرم میں جس نیند آ گئی ہے، جو فنا نہ ہوگی ایسی اسے زندگی ملی ہے، تیرے دامن کرم میں جس نیند آ گئی ہے، جو فنا نہ ہوگی ایسی اسے زندگی ملی ہے، میں مروں تو میرے مولا اے ملائکہ سے کہہ دے، میں مروں تو میرے مولا اے ملائکہ سے کہہ دے، میں مروں تو میرے مولا اے ملائکہ سے کہہ دے، میں مروں تو میرے مولا اے ملائکہ سے کہہ دے، کوئی اس کو مت جگانا ابھی آنکھ لگ گئی ہے، کوئی اس کو مت جگانا ابھی آنکھ لگ گئی ہے، تیرے دامن کرم میں جسے نیند آ گئی ہے، جو فنا نہ ہوگی ایسی اسے زندگی ملی ہے، جو پائے سوال آئے مجھے دیکھ کر اے بولے، جو پائے سوال آئے مجھے دیکھ کر یہ بولے، جو پائے سوال آئے مجھے دیکھ کر اے بولے، جو پائے سوال آئے مجھے دیکھ کر اے بولے، اس چین سے سلاؤ کہ بندہ نبی ہے، اس چین سے سلاؤ کہ بندہ نبی ہے، تیرے دامن کرم میں جس نیند آ گئی ہے، جو فنا نہ ہوگی ایسی اسے زندگی ملی ہے، تیرے دامن کرم میں جس نیند آ گئی ہے، جو فنا نہ ہوگی ایسی اسے زندگی ملی ہے، اسے چین سے سلاؤ کہ بندہ نبی ہے، নবী কার আমরা, এই বান্দা কার আমরা, জোরে বলেন। এখানে বান্দায় নবী বলছে, নবীর ব্যাপারে যখন বান্দা হবে, আব্দুর রসুল যখন হবে, এটা হুজুরের বান্দা না, হুজুরের গোলাম। তাই এর মানে কি? এর মানে হচ্ছে একে আরামের সাথে শুইয়ে দাও, এ রাসূলুল্লাহর গোলাম। সাধারণ মানুষ, এই জন্য মানেটা ভেঙে দিলাম, তাহলে কাল চায়ের দোকানে বসে ই আবার কি হুজুর বলে গেল, এ তো যা হচ্ছে হচ্ছে। বান্দায় আমার রাসূলুল্লাহ যখন স্বপ্ন দেখেছেন, আল খলিফা স্বপ্ন দেখছেন, রাসূলুল্লাহ বাড়ির সামনে একটা গাছ, সেই গাছে অনেক শুকনা পাতা আছে, খারাপ কুড়ি আছে, তারপরে শুকনা ডাল আছে। মুজাদ্দেদ জামান গাছের উপরে উঠে সেই শুকনা ডালগুলো ভাঙছে, খারাপ পাতাগুলোকে কেটে কেটে বাদ দিচ্ছে, মানে গাছটাকে সাফ করছে। মুজাদ্দেদ জামান ছিলেন বাংলা সাফ করনেওয়ালা, একবার জোরে বলেন সুবহানাল্লাহ। পীরের নামে গরু জবাই করতো, হুজুর বলে খবরদার নয়, আল্লাহর নামে গরু জবাই করো। পীরকে সেজদা করতো, হুজুর বললেন খবরদার না, আল্লাহকে সেজদা করো। নামের আগে সিরি লিখতো, হুজুর বলেন না না, মোহাম্মদ লেখো। মেয়েরা সিঁদুর লাগাতে বলে না না, আমরা মুসলমান, পর্দা করো, এ আমাদের হুকুম, আল্লাহ পর্দা করেছে। আজ সেই অন্ধকার আবার ছিটে ছিটে চলে এসছে, কেন আমাদের ভিতর থেকে নূর চলে গেছে। হ্যাঁ, 24 পরগনায় সবচেয়ে বেশি আলেম, সবচেয়ে বেশি বেপরদা 24 পরগনায়। কেন বলো? কার ঘরের মেয়েটা, কার ঘরের বোনটা পর্দা করে, একটু খেয়াল করে দেখো দেখি। খবরদার, পর্দা আল্লাহ ফরজ করেছে। তো মুজাদ্দেদ জামান হুজুর সব সাফ করছিলেন, হুজুর এসে গেছে, সঙ্গে সঙ্গে গাছ থেকে নেবে, যে ইয়া রাসূলুল্লাহ, হুজুরের কদমের দিকে যে ইয়া রাসূলুল্লাহ, হুজুর আমার মনের আরজু, আপনি আমাকে আব্দুর রসুল করে দেন, আপনি আমাকে বান্দায়ে নবী করে দেন। হুজুর বললেন না, আব্দুর রসুল নয়, যাও আমি তোমাকে আব্দুল্লাহ করে দিলাম। তো হুজুরের দিওয়ার নাম আমার মুজাদ্দেদ জামানের আব্দুল্লাহ, একবার জোরে বলেন। इसे चैन से सुलाओ के बंदाए नबी है, इसे चैन से सुलाओ के बंदाए नबी है, तेरे दामने करम में जिस नींद आ गई है, जो फना ना होगी ऐसी उसे जिंदगी मिली है। कहती थी घर घर जाकर हलीमा, मेरे घर में खैरुल वरा आ गए हैं। ये कहती थी घर घर जाकर हलीमा, मेरे घर में खैरुल वरा आ गए हैं। बड़े औज पर है मेरा अब मुक़द्दर, मेरे घर हबीबे
خدا آ گئے ہیں، اٹھے چار سو رحمتوں کے بسیرے، معطر معطر ہے ساری فضائیں، اٹھے چار سو رحمتوں کی گھٹائیں، معطر معطر ہے ساری فضائیں، خوشی میں جبریل نغمے سنائے، خوشی میں جبریل نغمے سنائے، صافائے روزے ججا آ گئے ہیں، یہ کہتی تھی گھر گھر جا کر حلیمہ، میرے گھر میں خیر الورا آ گئے ہیں، اے ظلمت سے کہہ دو کہ اندھیرے ہٹا لے، کہ ہے ہر طرف اب اجالے اجالے، اے ظلمت سے کہہ دو کہ اندھیرے ہٹا لے، کہ ہے ہر طرف اب اجالے اجالے، کہا جن کو حق نے سراج منیرا، کہا جن کو حق نے سراج منیرا، میرے گھر او نور خدا آ گئے ہیں، یہ کہتی تھی گھر گھر جا کر حلیمہ، میرے گھر میں خیر الورا آ گئے ہیں، یہ سن کر سخی آپ کا آستانہ ہے دامن بسائے ہوئے سب زمانہ، یہ سن کر سخی آپ کا آستانہ ہے دامن بسائے ہوئے سب زمانہ، نوازوں کا صدقہ نگاہ کرم ہو، نوازوں کا صدقہ نگاہ کرم ہو، تیرے در پہ تیرا گدا آ گئے ہیں، یہ کہتی تھی گھر گھر جا کر حلیمہ، میرے گھر میں خیر الورا آ گئے ہیں، مقرب ہے بے ساتھ خلیل و نجیبی، بڑی شان والے کلیم و مسیحی، مقرب ہے بے ساتھ خلیل و نجیبی، بڑی شان والے کلیم و نجیبی، لیے عرش نے جن کے قدموں کے بوسے، لیے عرش نے جن کے قدموں کے بوسے، او امی لقب مصطفیٰ آ گئے ہیں، یہ کہتی تھی گھر گھر جا کر حلیمہ، میرے گھر میں خیر الورا آ گئے ہیں، خدا کے کرم سے نکیرین آ کر کہیں گے زیارت کا مجدہ سنا کر، خدا کے کرم سے نکیرین آ کر کہیں گے زیارت کا مجدہ سنا کر، اٹھو بحر تاجم نور الحسن اب، اٹھو بحر تاجم نور الحسن اب، قبر میں رسول خدا آ گئے ہیں، یہ کہتی تھی گھر گھر جا کر حلیمہ، میرے گھر میں خیر الورا آ گئے ہیں، یہ کہتی تھی جا کر گھر گھر حلیمہ، میرے گھر میں خیر الورا آ گئے ہیں، بڑے اوج پر ہے میرا اب مقدر، بڑے اوج
پر ہے میرا اب مقدر، میرے گھر حبیب خدا آ گئے ہیں۔ اللہم تم صرف بشر ہو یا نور خدا ہو، تم صرف بشر ہو یا نور خدا ہو، تم آخر کیا ہو یا نبی، تم آخر کیا ہو؟ تم صرف بشر ہو یا نور خدا ہو، تم صرف بشر ہو یا نور خدا ہو، تم آخر کیا ہو یا نبی، تم آخر کیا ہو؟ جبریل بولے